تساں ݙیہدے پئے وے چینل تھل دامان۔ میں ہاں تہاݙا خادم غلام اکبر سنجرانی۔ اگر ساݙا اے پروگرام تہاکوں اچھا لڳا ہووے یا پسند آیا ہووے تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو اور لائک کریسو، بیل آئیکن کوں ضرور کلک کریسو۔ دوست۔ استاد صاحب، کیا حال ہے؟ کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دا کرم، زبردست۔ استاد صاحب، ہک مثال ہے، ایویں سݨدے ہیں۔ ہاں، کیڑھی؟ وݙیریں کے۔ ہاں۔ سمجھ نہیں پئی آندی، میں کہ استاد صاحب سیاݨا بندہ، استاد صاحب کے پچھوں۔ ہاں۔ اے اکثر آہدن توں جیڑھا نا تریں تریاں نہ کر، ادھو ادھ کر چا۔ تریں تریاں نہ کر تے ادھو ادھ کر چا۔ ہاں، اے کیا چیز ہے؟ ہاں، تے اے ساݙے بزرگ حضرات ݙسیندے ہن، چوریاں اڳے وی تھیندیاں ہن تے چوریاں ہݨ وی تھیندیاں ہن۔ بالکل ایویں، جی۔ اے تے رواج بݨیا کھڑے چوریں دا۔ بالکل۔ پچھے جتھاں چوریاں ہوون، اتھاں کجھ او کیا آہدن، کالیاں بھیݙاں وی وچ موجود ہوندین، یعنی کہ پولیس دے محکمے دے وچ۔ صحیح ہے، جی۔ اکثریت ہے جیڑھا ہے نا، کیونکہ اچھے لوگ وی ہن، جی، جی۔ برے وی ہن۔ برے وی ہن، جی۔ اے انگلیں جو ہن ساریاں برابر کائنی۔ بالکل۔ کیونکہ جتھاں اچھے ہوندن، اتھاں برے وی ہوندن۔ بالکل۔ او اے ہا بھائی جان کہ ہک چور کوں جو پکڑیے نا انہیں پولیس والے، صحیح ہے۔ ایس ایچ او صاحب۔ صحیح ہے۔ تے پچھے او جیندی چوری تھئی ہوئی، او وی موقع دے اتے کھڑے ہن تے۔ ٹھیک ہے۔ ہݨ چور دے نال نوک جھوک تے کرݨی آسی۔ بالکل، انہاں دا کرݨی ہوندی ہے سائیں۔ کرݨی ہوندی ہے۔ جی ہاں۔ او پچھے کیا کریندن؟ او آکھݨ پئے چور کوں مارے سی کھلا زمین دے اتے۔ او آکھے جلدی چوری ݙس نہ تے تریں تریاں کر سٹیسیں۔ صحیح ہے۔ چور ولا جواب ݙتے۔ جی۔ یار تریں تریاں نہ کر، ادھی ادھ کر۔ ادھی ادھ کر چا، جی، صحیح۔ پرلے مدعی کوں ایس ایچ او صاحب آکھے۔ جی۔ او مرے دفعے تھی، او منݨ واسطے تیار نہیں، او آہدے میکوں ادھی ادھ کر سٹو ہی۔ اے کوڈ ورڈ ہوندن انہیں دے۔ صحیح، صحیح۔ بعض اوقات تساں سݨیے ہوسن۔ جی۔ ماشاءاللہ، اڄ کل تے ساݙے تھاݨے بڑے بہترین چلدے پئن۔ جی ہاں، سائیں، جی۔ پورے علاقے کوں پتہ ہے، پورے ہی کوں پتہ ہے۔ بالکل۔ آکھݨ دی کوئی ضرورت کائنی، بندہ بس سلوٹ مار کے نہیں نکلے۔ اگر سلوٹ نہ مریسو تاں اڳلے چوک دے اتے پکڑے کھڑے ہوسو۔ بالکل ایویں، جیب وچ کجھ نکتی پئی ہوسی۔ اچھا، وݙی کمال دی ڳالھ وی عقیل خان۔ جی سائیں۔ چور کوں پولیس پکڑ ویندی ہے۔ ٹھیک ہے۔ پولیس انہاں دا اخباریں وچ ایڈ آ ویندی ہے، سائیں اتنی ڈاکو، اتنی سمگلر پکڑے ڳئے۔ پکڑے ڳئے، جی۔ اے اسلحہ پکڑیا ڳئے، کلاشنکوف نال ہے، پستول نال۔ جی۔ او لڳدے کہ ہفتے دے بعد اوہو چور ڈاکو چھٹ کرے، اݙے دے اتے، چوک دے اتے، ݙند پٹی کھڑا رہندے، او چڑیندا کھڑا رہندے انہیں کوں۔ عوام کوں چڑیندا کھڑا رہندے۔ بالکل، بالکل، ایویں سارے منہ تے ہی ہوئے، جی۔ یا انہیں اخباری نمائندے کوں چڑیندا کھڑا رہندے، جی ہاں۔ کہ جیڑھے انہیں خلاف تسویراں لا کے لیندے نے، اوترے تساں میرے خلاف لکھدے رہ ڳئے ہو۔ بالکل ایویں۔ لیکن اخباری نمائندے تے شودے اچھا ہی کریندن۔ بالکل۔ انہیں دے بارے لکھدن۔ بالکل۔ یا او پچھے عوام کوں چڑیندے کھڑے رہندن، ݙٹھے وے؟ ݙٹھے وے، جی ہاں۔ اساں اونویں آکھݨے، تساں جیڑھا کوئی کرݨا ساݙا کر گھدے۔ کر گھدے، بہترین۔ اے ایہا ڳالھ ہے بھائی جان۔ اچھا۔ اے ایہو قصہ ہے، تریں تریاں نہ تے ادھی ادھ کر سٹ۔ زبردست، بہترین، بہترین۔ ڳالھ دا رنگ ہے، سیاݨے جیڑھیاں مثالاں بݨا ڳئے، او غلط نہیں بݨا ڳئے۔ نہیں بݨا ڳئے، بالکل، جی۔ اساں اپݨا سسٹم ٹھیک نہیں سے کر سڳے۔ بالکل۔ تے حالی امید وی کائنی کوئی ٹھیک تھیوݨ دی۔ اور تھی وی نہیں سڳدا۔ بالکل۔ کیونکہ جے تک ادھی ادھ تریں تریاں والے حضرات موجود ہن، بالکل۔ اتنے تک اے چوریاں وی رہسن، اے ڈکیتیاں وی رہسن، نہ ڈاکو ختم تھیسن، نہ چور ختم تھیسن۔ بالکل بجا فرمایا۔ چٹے ݙینہہ کوں ڈکیتی تھیندی ہے، ساݙا تھاݨہ، ساݙی پولیس، پتہ ہے کیا رپورٹ اتے بھیجیندی ہے؟ جی۔ اتھاں کوئی ڈکیتی کائنی تھئی، کوئی چوری کائنی تھئی۔ بالکل ایویں۔ او جیندی چوری ڈکیتی تھیندی، او بھیݨ پڑ پٹیندا ودا رہندے۔ بالکل ایویں۔ بالکل۔ توں سݨیا ہوسی بعض اوقات۔ بالکل، ݙر کے جتوں ویندا ہی تھاݨے، اگر ویندا تاں ولا ہوندے چوں کجھ نکلدی ہے۔ کیونکہ کھلے جو ہوں کوں لڳدن۔ کھلے ہوں کوں لڳدن، جی ہاں، چوری وی اور ہوندی۔ چوری وی ہوندی، کھلے وی ہوں کوں لڳدن۔ کھلے کیویں لڳدن؟ آہدن سئیں رپٹ لکھواوݨ ونڄو۔ جی۔ بعض اوقات کافی سارے لوگ پٹیندے ودے رہندن۔ اگر ایہا ڳالھ کرو کہیں دے اڳوں تاں، آہدن بادشاہ پولیس اے کم کریندی ٻیٹھی ہے۔ عقیل خان، میں گارنٹی ݙینداں۔ جی سر۔ میں گارنٹی ݙینداں کہ ایسا تھاݨہ ݙساؤ اڄ دے دور دے وچ جیندے رشوت نہ چلدی پئی ہو۔ بالکل سر، ہر محکمے چ، جی ہاں۔ جتھاں اے ادھی ادھ تے تریں تریں the system نہ ہووے۔ کوئی سرکاری ادارہ بالکل نہیں ہے۔ کوئی چند ہک آفیسران ہن۔ چند ہک، جی، نہ ہووݨ دے برابر۔ نہ ہووݨ دے برابر ہن، جیڑھے شریف ہن۔ انہیں نال کیا تھیسی؟ انہیں دی تاں ڳالھ ہی نہیں کیتی ویندی۔ او ویسے مجبور ہن۔ ساݙے سیاسی حضرات انہاں دے اتے تے الزام لا رہے ہن، یار اے پاگل ہے، یعنی کہ ڳالھا ہے، نااہل بندہ ہے، ایکوں کیوں تھاݨے تعینات کروں، چلو کہیں چوکی تے سٹ کروں۔ بالکل ہی۔ اتھاں سیاݨا او ہوئے جیڑھا کما کے ݙیندے۔ بالکل۔ اچھا ہی ہوئے جیڑھا کما کے ݙیندے۔ بالکل۔ ایہو سسٹم ساݙی اڄ کل سیاست تے تھیندا پئے۔ سارے سیاسی حضرات، ایم این اے، ایم پی اے، کینڈیڈیٹ، خان، ݙیڈھ خان، میں بعض اوقات آہداں کہ ݙیڈھ خان۔ جی ہاں سائیں، اے ٹرم ساݙی بڑی مشہور تھی ہے، ݙیڈھ خان والی۔ ݙیڈھ خان۔ جی ہاں سائیں، جی ہاں۔ اے ݙیڈھ خان حضرات جیڑھے ہن نا، اے بھلا کمال کریندے پئے۔ جی، اصل کمال میں انہاں دا ہے۔ اصل کمال انہاں ݙیڈھ خانیں دا ہے۔ صحیح ہے۔ خان تاں خان ہوندن۔ خان تاں خان تھئے، جی ہاں۔ خان دے نال راہوݨ والا ݙیڈھ خان تاں بڑا کمال دا بندہ ہے یار۔ جی۔ بندہ چھڑوا ݙیندے۔ 5000 اگر کوئی چور کنے گھندے، 10000 مکدے، 5000 اوندی جیب وچ، 5000 اتھاں۔ نہ تے نسے گھن سڳدے۔ نہ تے تیرے میرے اتے پرچہ لازمی تھی ویندے جو کردا۔ بالکل ایویں۔ کیونکہ گودے دی اگر توہین تھیندی ہے تے پرچہ ہے یا کھلے ہن یا ایہو ہے۔ بالکل۔ ساݙی لیاقت نہیں، اساں کہیں دا نسے آکھ سڳدے۔ اساں کہیں دی توہین نہیں توڑے ساݙے سامݨے جو اڳلے گھندے کھڑن۔ بالکل۔ ادھے آپ کھاندن، ادھے چور کنے چھڑوا آندن۔ اڄ ونڄو صدر تھاݨہ بھریا پئے۔ بالکل۔ 20 ایجنٹ ٻیٹھن تے۔ جی۔ ساݙے ہی صدر تھاݨے چوکیال دے وچ 20 ایجنٹ سپیشل رکھے ہوئے۔ ہیں کم واسطے۔ ہک ہک گودے دے۔ جی، اچھا۔ اے ہک ہک خان دے 20 20 ایجنٹ ہن۔ جی۔ تساں جیڑھے خان دے ہتھ لیسو، ٻی ہک مثال تیکوں ݙساں۔ جی سر جی۔ او ایویں ٹردے ویندے ہن ہے۔ وٹھوئیں لائن بݨا کے۔ صحیح ہے۔ وٹھوئیں دی ویندی پئی لائن۔ صحیح ہے۔ پچھے ٻیا بندہ ہک سیاݨے بندے کنے پچھدا پئے، اے سئیں لائن جو ویندی پئی ہے، اتھاں چھوٹے وٹھوئیں ہن، وݙے وٹھوئیں ہن۔ صحیح۔ انہیں چوں ݙنگ کیڑھے دا تکھا ہوسی؟ میکوں لڳدے اے جیڑھا چھوٹا وٹھواں ہوسی، اے ݙنگ نہ مریسی۔ صحیح ہے۔ اوں آکھیا، وے شریف آدمی آں، اتھاں جیندی چدھ اتے ہتھ لیسیں، او ݙنگ مریسی۔ جیندی چدھ تے ہتھ لیسیں۔ ہاں، توں ہتھ لا کے ݙیکھ چا۔ جی ہاں، اے ہے تونسے دی سرزمین عقیل خان۔ جی سر۔ اتھاں سب کجھ تھی سڳدے۔ سب کجھ ممکن ہے۔ اگر نہیں تھی سڳدا تو اتھاں انصاف نہیں مل سڳدا۔ انصاف نہیں مل سڳدا۔ نہیں تھی سڳدا تو غریب دی تھئی ہوئی چوری واپس نہیں ولدی۔ غریب دا چھکیا ہویا، غریب دے بیٹے دا چھکیا ہویا موٹر سائیکل بغیر بھتے واپس نہیں ولدا۔ بالکل۔ تہاکوں پتہ ہے، بھتے دے بعد وی ولسی تاں ہر چیز اوندی نکتی وی ہوسی، تبدیل ہوسی۔ تبدیل تھیا ہویا کوئی خدو خال تاں ݙکھاون، او وی ادھے پیسے بھریندے تے ولا واپس ول آندے۔ بالکل۔ کہیں گودے خان دا چھکیج پووے، ݙیکھاں پتہ لڳدے۔ جی، جی۔ اوکوں آکھے نہ ولے۔ او تاں جلدی ولسی، کیونکہ او گودے خان دا جو ہوسی، یا ݙیڈھ خان دا ہوسی، یا نواب دا ہوسی۔ نہ ملسی تاں کہیں غریب کوں نہ ملسی۔ دوستو، اے ہے ساݙی ڳالھ مہاڑ۔ ساݙے نال ہن عقیل خان، شوکت خان تے میں تہاݙا نیاز مند نوکر۔ ڳالھ کہیں کوں بری لڳی ہووے، اچھی نہ لڳی ہووے، تو اوندے معذرت خواہ ہیں۔ اے او حقیقت بیان کیتی سے۔ نوجوانی میں مثال پچھ گھدی ہے، آدھی ادھ تے تریں تریہائیاں۔ او تاں تساں وی ڄاݨدے ہو، میں وی ڄاݨداں، پورا زمانہ ڄاݨدے۔ اگر نہیں ڄاݨدے، ساݙے ایم این اے، ایم پی اے نہیں ڄاݨدے، کیونکہ انہیں دی جھولی اچ مݙی ویندی ہے، او ات واسطے خاموش رہندن۔ انہیں کوں اوہے اچھے لڳدن جیڑھے کما ݙیندن۔ ہمیشہ کماؤ پتر بڑا پیارا ہوندے۔ دوستو، ملدے ہیں اڳلے پروگرام دے وچ نویں ویڈیو دے نال۔ شوکت خان کوں نال رلا کنے، اے ساݙا شیر جوان، اے جلدی اپݨا ہک یوٹیوب چینل لانچ کریندا پئے، لیکن جݙݨ ایندا یوٹیوب چینل آوے، اساں تہاکوں ݙسیسوں۔ لائک کرݨے، سبسکرائب کرݨے۔ شوکت خان دے ناں دا آسی۔ عقیل بھرا کنے اجازت گھندے ہیں، تساں دوستیں کنے اجازت گھندے ہیں۔ دیس پردیس تمام رہݨ والے واسطے اللہ حافظ۔ پاکستان۔